بلوچستان بہ بی، پاکستان ءِ وشی چہ علاوہ خلیج ملک بہ باں و ایندگہ افریقہ، دنیا ءِ مختلفیں ملکاں۔ تو شرپدار اشکنوکاں، روبرکتی بلوچستان یا بلوچستان ءِ جند کوہن و قدیم ایں۔ آئی ءِ نام، نصیر خان نوری ءِ نام، زمانگ ءَ بلوچستان ءِ نام ہم رستہ و بلوچستان ءِ تاریخ ہم کوہن ایں و مکران ءِ تاریخ ہم کوہن ایں، قدیم ایں۔ آ ہم چہ روبرکتی بلوچستان ءِ قصہ ایں۔ رندا انگریزاں بلوچستان مختلفیں بہر و بانگ کو، بلوچستان ءِ سے بہرا کو، یک بہرے ایران ءَ سر بو، یکے افغانستان، یکے ایمے ملک ءِ تہا بو، بلوچستان ءِ جغرافیہ بہر و بانگ بو۔ تو ہمے وڑا بلوچی زبان ءِ ہم گوشگ ءِ اثرات بدل بوتاں و ہر ملک ءَ کہ بلوچ نشتگاں، ہمود ءِ ریاستی زبان ءِ اثر آئی سر کپتگاں۔ ہمے وڑا افغانستان ءَ افغانی زبان بی، فارسی بی، و ہمے وڑا ایران ءَ ہم فارسی بی، و ادا ہم اردو و انگلش۔ تو شرپدار اشکنوکاں، مرچی مئے سرحال موضوع روبرکتی بلوچستان ءِ بلوچی زبان و بلوچانی بابت ءَ بحث و تران کنیں کہ مئے مراگش ءَ سے مہمان ساڑی انت، آہانی ہم تعلق اے بنیاد ءَ استیں کہ آہانی سیاد و وارثی استیں، رود و آہگ استیں، تو آ گیشتر اے معاملاتاں سرپد آں۔ وت ہم نبشتہ کار و وانندہ مردماں۔ مئے اولی مہمان واجہ ہوتی خان صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش نام بات۔ تو جوڑ ئے، خیر وش ئے؟ الحمدللہ۔ ہوتی خان مدام مئے دیوان ءَ کیت۔ آ ہم ایران ءَ یا روبرکتی بلوچستان ءَ آئی ءِ سیاد و وارثی، روگ و آہگ، اود ءِ بلوچانی زند و زبان بابت ءَ سرپدیں، وت ہم نبشتہ کارے۔ تو اے بابت ءَ ما واجہ ہوتی صاحب ءَ جست کنیں۔ شرپداراں، دگہ ورنائے نبشتہ کارے ہم گوں ما ساڑی انت، تو راج دوستے، زبان دوستے۔ آئی ءِ تعلق انو سندھ ءَ نشتہ، بلے ایش کہ آئی ءِ بنیادی علاقہ ہم روبرکتی بلوچستان ءِ و آئی ءِ سیاد وارثی، روگ و آہگ استیں۔ آ ہم اود ءِ بلوچانی، بلوچی زبان ءِ بابت ءَ ہم سرپدیں۔ واجہ نور ہوت۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش اتکے واجہ۔ طبیعت جوڑ ایں، خیر وش؟ سلامت بئے، اللہ شما سلامت بکن۔ جی شرپداراں، مئے دگہ مہمانے ڈاکٹر عبدالرؤف صاحب ایں۔ آ وت بنیادی طور پر میڈیکل ڈاکٹرے یا ڈینٹسٹے، بلے آئی ءِ تعلق ہمے دمگ و علاقہ ءِ منطقہ ءَ، تو آ ہم وتی سیاد و وارثی و مہلوک استیں، تو آ ہم اے موضوع ءِ سرا ما آئی ءَ جست و پرس کنیں۔ بندات ءَ ہوتی صاحب تئی نیمگ ءَ رویں۔ جی۔ انچو کہ ما تاریخی بیک گراؤنڈ کہ بلوچستان ءِ گولڈ اسمتھ لائن ءِ وجہ ءَ، پدا ڈیورنڈ لائن ءِ وجہ ءَ کہ انگریزاں اے سیمسر جوڑ کتگاں، بلوچ جی۔ بہر و بانگ بوتا۔ تو روبرکتی بلوچستان ءِ موضوع، زبان مئے موضوع ءِ سرحال ایں۔ اود ءِ بلوچانی زبان جاور حال ءِ بابت ءَ شرپداراں ہم سرپدی بدے۔ جی۔ سر، راستی ایش انت کہ بلوچی زبان و ایرانی زبان ہے نا۔ بلوچ قوم ہم ایرانی قوم ہے، بلوچی زبان ہم ایرانی زبان ہے۔ گالوار۔ جی۔ اگر کوہنی پارسی ءِ ہسٹری ءَ، تاریخ ءَ اگر مردم پٹ لوٹ کن چاریتی، تو دری اور بلوچی ءِ تقریباً 80% سیادی ہیں۔ ہاں۔ ایون ہمیں مئے ماہرین ہرچی بیتا کشاں تخت جمشید ءَ، ہاں۔ کہ ہمیں لکھائی کہ ہستاں، ہاں۔ میخی گوشنت نا، میخ مین کیلا نا۔ تو اے شاں ترجمہ کتگاں۔ آ گوشاں تخت جمشید ہرچی نوشتہ ہیں، آ ہم 80% بلوچی ہیں۔ ہاں۔ مطلب آیاں باقاعدہ لفظانی ہما سیادی و فلان فلان وغیرہ داتا نا۔ یا کرد ہیں، کردی زبان ہے ودا۔ اوستا ہیں۔ ہاں، اوستا ای درست کسے واد متا سیادی کنا نزدیک ہاں۔ سرپد بنا۔ پدا وت بچار ہمینچو کہ ہرچی کہ زبان ء دنیا توکا، آ ضرور کستیں دگہ زبانی چہ متاثر باں۔ ہاں۔ مثلاً عربی ہیں، تب چہ چنچو بلاہیں وسیع و عریضیں زبانی۔ ہاں۔ دگہ کسانی کسانی زبان آئی توکا زم بنت و ہاں۔ بیگواہ ہم بانا۔ ہاں۔ یک ریسرچ ہمشیں کہ تقریباً آیوکیں صدی ء 500 زبان کہ استیں ختم بی رو۔ ہاں۔ آئین گپ جنوک نہ بی نا۔ آئی وجہ شیں کہ چو بلوچی وڑا نہ وانینگ باں، نہ ٹی وی، ریڈیو، فلان وغیرہ کسے چی جاہے کارمرز باں یا لہذا ای ہنچو آستے آستے مرنت نا۔ ہاں۔ جب تک یک زبان یہ سربراہی ء سرکار ء مکن، ہاں۔ آ زبان مری رو، سرپد بہ نا، مارکیٹ زبان تی پشت کپی نا۔ ہاں۔ پس کہ ادا مئی مارکیٹ زبان چی ہیں؟ مئی مارکیٹ زبان ادا اردو ہیں۔ ہاں۔ بلے ایران ء رو، ایران ء مارکیٹ زبان کسے ایرانی ہیں، فارسی ہیں۔ ہاں۔ تو نے پدا ہمیں زبانانی لفظ یا الفاظ آ کاینت کسے یہ دگہ زبانانی توکا۔ روبرکتی بلوچستان ءَ اگر تو نوجواناں گوں بلوچی ءَ کسے ءَ کسے گپٹالے جنئے، تو آئی گپانی کسے 50 درصد، 40 درصد پارسی ایں۔ پارسی لفظ۔ ہمے وڑا تو کراچی ءَ اردو۔ لیاری ءَ کسے وقت روئے تو بچار چنچو متاثر ایں چہ سندھی ءَ۔ ہاں۔ مطلب بلوچی زبان کراچی توکا نا۔ باقی آ دگہ شہراں، جی۔ میرپور بی، ٹنڈو الہار بی، فلان بی، فلان بی۔ ای تئی گیشتر، مطلب، لاشاری شتہ اودا نشتہ، جمالی، فلان، ای دراں ہرچی کہ بلوچی شتہ اودا نشتہ، تو آیانی زبان کہ استیں وتی گار کتہ، بے حیال کتہ۔ سوائے ہما قبیلے خاندانی کہ چہ ایران ءَ لڈ بار کتگی شتہ اودا سندھ ءَ نشتہ، بلوچی یا زرتشت، آتش پرست سک باز آتکہ چہ ایران ءَ ادا۔ ہما بلوچ کہ چہ ایران ءَ ادا آتکہ، آیاں وتی ہر چیز برقرار داشتہ۔ ہاں۔ آیانی سانگ، سور، کلچر، زبان، حتی ڈریس، مطلب آیاں وتی برقرار داشتہ۔ بلے باقی قبیلہ کہ اودا نشتگاں، آیانی لباس مئی زالبولانی ہم بلوچی نہ انت۔ او سندھ ءَ بلوچانی زبان سرائیکی زانگ بی۔ ہاں۔ پنجاب ءَ رحیم یار خان ءَ جھنگ ءَ اے ایریا کہ ترو ملتان ءَ، اودا سرائیکی ءَ کہ یکے گوشی، گوشی مانشے بزاں بلوچے۔ تو ایشی ءَ یک بلوچی زبانی سمجھاں نا۔ تو بلے مرچی باندا اودا ہم روبرکتی بلوچستان ءَ اشی سرا باز کار بیگ ءَ انت۔ باز جوان، ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپداریں اشکنوک و چاروک، بحث و تران بوگ ءَ انت۔ روبرکتی بلوچستان، مطلب ایران ءَ ہم صوبہ استیں، سیستان بلوچستان نام ءَ، و اودا بلوچانی آبادی ایں، بلوچانی صوبہ ایں، استمان ایں۔ تو اے بابت ءَ ما زانگ لوٹیں کہ اودا ریاستی زبان ءِ چنچو اثر استیں یا وتی زبان ءِ مہر چنچو زیادہ ایں، بلے ما وت تر و تاب کتا ہاں درد وتی زبان و دودمان ءُ لبزانک ءَ سک زیادہ ایں۔ بلے انچو کہ واجہ وتی کانگ کہ بے سرپرستی و رہنمائی و رہشونی نیستیں، کمک نیستیں ریاستی حوالہ، تو پدا دومی زبان ءِ اثر ہمینچو زیادہ ایں کہ اسکولاں وانگ بی گونڈیں نودربر اولی کلاس ءَ بگر تاں 10 ءَ، پدا کلچر، ماحول، تی پارسی اثر ایں۔ تو آ وتی زبان ءَ گوں حب و مہر استیں، بلے آئی ءَ رواج دات نہ کناں، آئی ءَ زیادہ ترقی دات نہ کناں۔ بلے بازیں مئے نبشتہ کار استاں کہ زبان سرا کارگا ہم، من لتنے ناما بگراں، ڈاکٹر عظیم شاہ بخش ایں، ڈاکٹر غفور جہاندیدہ ایں، واجہ عبدالحمید ایران نژاد ایں، عبدالکریم باشندہ ایں، اور ڈاکٹر موسیٰ محمود زئی ایں، اشرف سربازی ایں، عابد آسکانی ایں، برکت برجان ایں، دگہ بازیں ورنا ہم استاں، نام استاں کہ آ بلوچی زبان سرا کار ہم کنگا ہاں، تو اے یک جوانیں چیزے۔ و بلوچی زبان ایران، کوہنیں زبان ایران ءِ اوستا ءَ من گپ جا، ہما کوہنیں زبان ہما سریں نوکیں فارسی ءَ چہ کوہن تریں، بلے بلوچی زبان ءَ آ وڑیں سرپرستی یا آ وڑیں کمک، آ وڑیں ریاستی حوالہ نہ رستہ کہ بلوچی زبان پد بلوچ ءِ وتی لڈ و بار و یک جاگہ نہ نندگ و یک جاگہ وتی زبان ءِ سرا تو اے معاملہ تا گپ بوگا۔ تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ واجہ نور صاحب، تو ہم سیادی وارثی ہستیں و شما و پت و پیروکی ہم لڈ و بار کتو ہم نشتگے، بلے پدا بھی شمے روگ و آہگ ہستیں۔ آودے بلوچانی تو جاور حال و زبان ءِ بابت ءَ چیزے مئے شرپدار ءَ سرپدی دے۔ یک منتوار سجناش پیش سلام چہ منی چاروکاں۔ تئی منتواراں کہ انچو واجہ ہوتی صاحب ءَ کہ ہمے گپ جاں، ہمے گپ ءَ کمے دیمتر ءَ براں کہ بلوچی زبان ءَ ہنی اگاں البرز ءَ داں بر ڈیرہ غازی خان ءَ کہ اے ہما ٹیم انچو کہ شما گپ جاں کہ ہنیگیں دور ءَ کہ اے سرحدانی بنیاد ءَ بلوچ بہر بانگ کنگ بیت، بلوچ نہ بلے ہر قوم بہر بانگ کنگ بیتا کہ جدا جدائیں دمگاں اتکا نشتگاں و آباد بیتگاں۔ ایشی ءَ چہ رند اگاں ما ادا اگاں پاکستان ءِ روکپتی بلوچستان ءَ بچاریں یا رودرتکی بلوچستان ءَ بچاریں، اودا ہم ہمے سئیں ڈائلیکٹ کہ مرچی یکے ما گوشیں کہ مکرانی داں کہ ادا چیں، مکران اچ کہ شروع بی دیما برو باہو دشتیاری و داں کہ برزا مئے پشن و پشن ءَ چنگا دیمتروں ہمے مکرانی زبان ءَ گپ جناں۔ آئی ءَ چہ دیما کہ تو بروئے زاہدان ءَ، زاہدان ءَ پدا آہانی ڈائلیکٹ جدا بی۔ آ پدا ہما کہ رخشانی زبان ءَ، ہما رخشانی بلوچی ءَ گپ جننت تیرانی۔ کوہ سلیمانی کہ ہما کرچی کہ کوہ سلیمان ءِ ہند و دمگاں نشتگاں، ہماہانی بلوچی ہما ایں۔ بلے بلوچی سرا اودا ہوں یک بلاہیں کارے بیگا ایں، چونکہ یک شاعری نوشتہ کہ البرزا بگر داں کہ ڈیرہ غازی خان شما درو یکیں لوگ فرزند اے۔ نی گوشگ ءِ مقصد ہمش ایں کہ بلوچی تہا ہر جاگہ کار بوگا ایں۔ مئے گورا مطلب اگاں کراچی بی شر، اگاں رودرتکی بلوچستان بی شر، اودا کہ ہمے واجکارانی تو نام گئے۔ ہنی پیسرا اے ہمدا جاہمنند بیتگاں، پدا ایشاں لڈ بوج کت شتا اودا نی جاہمننداں۔ انچو کہ واجہ عابد آسکانی یا استاد برکت برجانی، ایشانی ہوں یک بلاہیں کردے اودا، مطلب بلوچی دیمروی واسطہ۔ ایشی ءَ چہ ابید پدا اودا تہران یونیورسٹی ءَ بلوچی ڈپارٹمنٹ ہم ہستیں نا، کہ اودا مطلب نودربر ماسٹرز ہم کنگا ایں، ایم فل ہوں آہاں اودا چہ مطلب ڈگری زرتا۔ و دومی گپ ہمشیں کہ ادا مئے گورا انچو کہ اودا شاہ دربر استاں، و آ ہمے بلوچی زبان ءَ یک بلاہیں دیمروی کنگا ایں، بلوچی زبان ءَ دیما برگا ایں۔ بلے دگہ چیزے ہستیں کہ ہنی بلوچ تاریخ، اگاں بلوچی زبان تاریخ، ما ہما ٹیما کہ مطلب ایران ءِ پرشین امپائر کہ ہما سائروس بیتا، سائروس زمانگا چنچو کہ مئے واجہ ہوتی صاحب کہ ہمے گپ جنگیں کہ آئی ءِ سیادی گوں دری زبان ءَ، اصل کہ زبان پرشین کہ فارسی ایں، آئی ءِ نزیکی گوں دری زبان ءَ بی، ہنی کہ انچو کہ واجہ گوشگیں، اے گپ انگا من دیمترا براں کہ آہانی زبان، آہانی گالوار، او آہانی ہمے سیاہگ کہ فارسی توکا مرچی باندا ہمیشی کہ اودا کارمرز کنگا ایں۔ اے زیادہ تر عربی گال، آئی توکا گال ہوں عربی باز ایں، او پدا ہمے عربی سیاہگ ہوں ہستاں۔ بلے بلوچی ءِ اودا کہ ہرچ مردمے شتا اودا کہ جاہمنند ایں، زاہدان ءِ بلوچاں تو مرچی اگاں تئی گوما بلوچی ءَ کن تو آئی بلوچی ءَ سرپد نہ بئے۔ اے حساب ءَ سرپد نہ بئے کہ آہانی پیسرا چہ زبان بیتا بلوچی ءَ چہ، پرچی کہ اودا پارسی زیادہ تر بیتا۔ نی پارسی ءَ چہ آہانی زبان انچو بدل بیان بیتا کہ آئی توکا پارسی گالوار زیادہ تر بیتا۔ انچو کہ ادا ہوتی صاحب ہمے گپ جا کراچی ءِ یا مئے سندھ ءِ، بلے زبان روچ پہ روچ ءَ دیمروی کنگا ایں، او نودربر اودا وانگا آں، دانشگاہ وانگا آں، او شاہ دربرا وانگا آں، او اودا پدا بلوچی زبان توکا انی ڈاکٹریٹ ڈگری ہم گرگا ایں، ایم فل بھی مئے یک سنگتے ہستا، آہاں ایم فل کتا چی تہران یونیورسٹی ءَ۔ تہران یونیورسٹی ءَ بلوچی وانینگ بئیگا ایں، او ایشی ءَ چہ ابید پدا چابہار ءَ ہم بلوچی ڈپارٹمنٹ ہستاں۔ اودا ہم بلوچی وانگ بئیگیں و بلوچی کتاب چاپ کنگ بئیگا ایں و بلوچی نند نیاد و بلوچی دیوان ہوں انگا ہوں دیمترا برجا بیان و دیمترا روان۔ باز جوان۔ جی شرپدار، لازم درد و احساس وتی زبان ءَ گوستیں، بلے من یلاں اے کم کاراں، بعدیں گیشاں چہ گیش بی، بلے زیادہ زور سرکار ءِ حوالہ بوتگ کہ سرکار آ وڑا کنگا نہ ایں، پرچہ آ وتی زبان فارسی ءَ دیما برگا ایں۔ بلے اے ورنا باں یا زبان زانت باں یا زبان ءِ راج دوست باں کہ آ وتی جہد ءَ، وتی کوشش ءَ میگزین کشگ ءَ ہم، ردانک نام ءَ نوکیں سالتاک میگزین کہ پٹ پولی ہم رواج گپتہ، چابہار ءَ درآہگ ءَ ایں و دگہ بازیں کتاب چاپ بوتہ تو سیمینار، پروگرام، ورکشاپ و اے وڑیں چیز ہم بوگ ءَ ایں زبان ءِ سرا۔ تو اے بابت ءَ الم ءَ چارگ کنگی انت، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں واجہ۔ واجہ ڈاکٹر صاحب، تئی ہم تعلق چہ سیمسر ءِ علاقہ مند ءَ ایں و تو اود ءَ تئی سیاد و وارثی ہست ایں۔ اود ءِ بارڈر ءِ معاملات وتی جاگہ ہست ایں کہ مہلوکانی روزگار ءِ وسیلہ ایں، بلے ریاستی حوالہ آ وڑیں کمک نیست ایں، سرکاری عہدانی سرا ہم بلوچ تو نہ گندگ ءَ یا حساب ءَ کہ بوگی ایں، یک یکے گندگ بی، چونکہ ادا اے ملک ءَ زیادہ ایں۔ تو زبان و مہر واسطے کہ اصلیں بنجل بلوچانی ہمود ایں، گیشتر لڈ و بار کہ ہمودا بوتا، مزنیں آبادی انگا پش کپتا و بلوچستان توکا، سیستان بلوچستان ہست ایں۔ تو اود ءِ زند ءِ بابت ءَ ہمے شرپداراں سرپدی بدے۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زاہد صاحب، ما دیر دراج نشتگاں، برا من جند ہمے پیشین و راسک و چاہبار شتگاں۔ اودا بلوچ اتاں، بلوچانی مطلب چہ رسم رواج مارا چہ باز ملنتگاں۔ کمو بس مختلف باں، جیسے کہ آہانی رسم رواج کو چو زیادہ پارسی ہیں، مطلب چہ پارسی اثر زبان سرا کمو اثر کہتے ہیں۔ جی۔ بلے آدگہ تک مہمان نوازی ہستیں، مطلب چہ مئے بلوچانی آہانی تقریباً یک ہیں۔ ما شتگیں ہمودا مطلب مارا دعوت وغیرہ داتگے، عزت و احترام چوک ہمے بلوچستان ءَ ہستیں، ہمے وڑا، ہمے وڑا ہیں۔ باقی زبان سرا اثر انداز بیتیں کہ زبان زیادہ اکثریت ہمودا ہیں۔ او دگہ گلپ ءَ تو برو بچار، اسپیشلی مثلاً عرب ملک ءَ برو بچار، مثلاً اودا عرب اکثریت زیادہ ہیں۔ بلوچ ہمودا باز ہیں، آہانی مثلاً زبان سرا اثر انداز بیگ ہیں۔ او سیر و دگہ سانگ وغیرہ ہم مطلب شے ہمان ماحول ءَ چہ اڈاپٹ کنگا انت۔ باز جوان۔ اد معاشی حالت ادے بلوچانی نسبتا چچو فرق ہستیں، پرچہ کہ آ روزگار ہمیں بارڈر لا ہستیں، بلے سرکاری ملازمت من کم دیستا، ای بابت اگن تو چاہیے۔ روزگار ایش کہ وتی ہما کسانیں کار غریب مار ہمیں بارڈر کار ہستیں، ڈیزل ہیں وغیرہ ہیں، آ چوک بلوچ دا مکران ہمیں کار کنگا، آ ہمیں کار کنگا۔ چو پاکستان لیول ہم چنگا تو کم باز بہتر ہیں۔ جی ہو، باقی دگہ سہولت وغیرہ ہم ہستاں، ہنی بہتر ہیں، مطلب شیں بجلی ہیں وغیرہ ہیں، دگہ گورنمنٹ کمو شتے ہم چنکہ روڈ وغیرہ ہستاں، آ شتراں۔ و باقی بلوچ ہم مئے ماحول، بلوچانی ماحول یکیں سیاد وارثی و رشتہ داری و درست ہستیں۔ باز جوان، ما چو گپ مجلس تا اتیں، روبرکتی بلوچستان ء بلوچی زبان و بلوچ بابت ء۔ تو آودے حالات و ادے حالتاں فرق و ہستیں۔ زبان مہر ہستیں، ہر کسا وتی زبان، وتی کلچر، دودمان دوست بی، کسی ء اجازت زیادہ ہستیں وتی زبان ء کار کنگے، سرکار حوالہ فنڈنگ ہستیں۔ ادا ہم لہتیں معاملات انچیں ہستیں کہ آود مشکلات، آود لہتیں انچیں معاملات ادا ہم چلو۔ تو پدا بھی ہمیں دراہیں حالاتاں باوجود کہ میں ورنا یا میں نبشتہ کار، پولکار وتی زبان کو یک مہری دارم۔ جی واجہ، اب دے زبان سرا کار والا چابار ہم پروگرام ہم بوگا ہیں، کتاب ہم چاپ بوگا ہیں، ایشانی مشاعرہ و دیوان ہم بھی، زاہدان ہم بھی، یہ سرباز و دشتیاری علاقہ ہم بھی۔ اب دے وڑے ماحول ہے تو وت شتگے باز رندا، اب دے چے وڑ گندے؟ جی۔ اودا بچا پیسر انچو کو من ترا گو کہ سرکار سرپرستی و نی۔ نیست، نہ، بلے وت موتی مہن کوشش ہیں۔ چیزی سنگت وانندے مردم بھی کہ پیسر ہم تر نام گپتا، مطلب ڈاکٹر جہاندید ہیں۔ آئی کاراں ڈکشنری ہم اڈی کتا۔ انسائیکلوپیڈیا جوڑ کتا۔ انسائیکلوپیڈیا جوڑ کتا۔ اور ہمیں وڑا کسے ڈاکٹر موسیٰ زئی